আজকের এই ভিডিওর মাধ্যমে প্র্যাকটিক্যাল ভাবে দেখিয়ে দিব জুমার সম্পূর্ণ নামাজ কিভাবে পড়বেন। প্রথমে 4 রাকাত কবলাল জুমা, তারপরে 2 রাকাত ইমাম সাহেবের সাথে, তারপরে হচ্ছে 4 রাকাত বাদাল জুমা। সম্পূর্ণ 10 রাকাত নামাজ কিভাবে পড়বেন আজকের এই ভিডিওর মাধ্যমে দেখানো হবে। চলুন দেরি না করে আমরা প্র্যাকটিক্যাল ভাবে শুরু করি। কবলাল জুমার নিয়ত এইভাবে করবেন, আমি কিবলামুখী হইয়া 4 রাকাত কবলাল জুমা আদায় করিতেছি, আল্লাহু আকবার। আপনারা তারপরে 2 রাকাত ফরজের নিয়ত এভাবে করবেন, আমি কিবলামুখী হইয়া ইমাম সাহেবের সাথে 2 রাকাত সালাতুল জুমার ফরজ নামাজ আদায় করিতেছি, আল্লাহু আকবার। তারপরে আপনারা 4 রাকাত বাদাল জুমার নিয়ত এইভাবে করবেন, আমি কিবলামুখী হইয়া 4 রাকাত বাদাল জুমা আদায় করিতেছি, আল্লাহু আকবার। একই নিয়মে একই ভাবে আপনারা এই 10 রাকাত নামাজ পড়ে নেবেন। আল্লাহু আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. رب اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. رب اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.